مەن تىلەي، بالام. ئەسسالام، ھەممىڭلارغا مەندىن سالام. ساباھەت بالام، سىز بۈگۈن چوڭ بولدىڭىز. ئەمدى سىزنى چوڭ بولدى دەيمىز، بالام. سىز بىر ئائىلىدىن يەنە بىر ئائىلىگە بارىسىز. سىز ما ئائىلىدە ناھايىتى ئازلىق، ھەم مومىنىڭ، ھەم دادىنىڭ ھىمايىسىدە ناھايىتى ئازلىق چوڭ بولدىڭىز. بولۇپمۇ ئەزىزەمدىن بىر ساباھەت ئەمەس، 100 ساباھەت چىقاتتى ئاغزىدىن. سىزنى قان تەربىيەلىشى، ئەمچەك سۈتى بەرمىسىمۇ، ئىلىك سۈتى بېرىپ سىزنى چوڭ قىلدىم، ئەزىزەم. دادىڭىز سىلەرنى چوڭ قىلىمەن دەپ قىلمىغان ئىشلىرى قالمىدى، تىرىشتى. بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇنچىلىك ئىگىلىككە ئېرىشتى. مەن سىزگە ئوشۇق گەپ قىلمايمەن، سىز ياخشى قىز، چۈنكى ياخشى مومىنىڭ، ياخشى ئائىلىنىڭ تەربىيەسىنى ئالدىڭىز. ھە، مەن بۇلارنىڭكى، مۇشۇ ئائىلىنىڭكى، ھاۋتاخۇن ئائىلىسىنىڭ بىرىنچى چوڭ كېلىنى ماياق، ئىككىنچىسى مەن بولىمەن. بۇ ياخشى ئائىلە، ئەسلى سىلەرنىڭ قېنىڭلار، گېنىڭلار ياخشى ئائىلە، بالام. سىز ياخشى گېننىڭ، ياخشى قاننىڭ بالىسى. شۇ رولىڭىزنى بارغان ئائىلىدە جارى قىلدۇرۇڭ. قايسى ئائىلىگە بارىسىز، شۇ ئائىلىگە چوڭقۇر چۆكۈڭ. قېيىنئاتا، قېيىنئانىڭىزنى قاتتىق ھۆرمەت قىلىڭ. چۈنكى ئوغۇلنىمۇ سىزنى قانداق باققان بولسا، شۇلارمۇ شۇنداق باقتى. بىرىنچىدىن، يولدىشىڭىزغا سەمىمىي بولۇڭ، راستچىل بولۇڭ، سىر ساقلىماڭ. سەمىمىيلىك بار يەردە خاپىلىقمۇ يوق، جېدەلمۇ يوق، ھېچقانداق ئىشقا كۆڭۈللۈك تۇرمۇش باشلىنىدۇ. ئىككىنچىدىن، يولدىشىڭىزنى پاكىز تۇتۇڭ. پايپاقلىرىنى، ياقىسىنى كىر قىلماڭ. ھەر جەھەتتىن يولداشنى پاكىز تۇتۇڭ. ئۈچىنچىدىن، ئۆي تازىلىقىغا، ئاشخانا تازىلىقىغا، كېيىن كېلەچەكتە بالىلىق بولىسىز، بالا تازىلىقىغا ئىنتايىن دىققەت قىلىڭ. تازىلىق، پۈتۈن بايلىقنى تازىلىقتىن كەلتۈرىسىز، بالام. پاكىز قىز بولۇڭ. ئاش-تاماقنى ھە دېسە، مەن پالان يەرگە بارىمەن، پۇستان يەرگە بارىمەن دەپ پاڭماڭمىيەننى يولدىشىڭىز بىلەن بالىلىرىڭىزغا چىلاپ بېرىپ قوشماڭ. خىزمەت ئورنى، خىزمىتىڭىز بولسا مەيلى. ھەر قانداق شارائىتتا سىز ئۆيدە، ئۆيدە بىر ۋاق تاماق ئېتىڭ. چىرايلىق پەرتۇقلارنى تارتىپ، ئىسسىق چىرايلىق تاماقلارنى ئېتىپ، يولدىشىڭىزنىڭ ئالدىغا ئەكىپ قويسىڭىز، سىزگە بولغان مۇھەببىتى يولدىشىڭىزنىڭ تېخىمۇ كۈچىيىدۇ، بالام. چۈنكى مەن 56 يىل بىر ئەر ئۆي تۇتقان ئايال. ئەرلەر پاكىزلىققا، تاماققا، مېھرى مۇھەببەتكە، ئايالنىڭ ئىللىق چىرايىغا ئاشىق. ئاشنى ياخشى كۆرىدۇ، ئاشنى خالايدۇ. بىكاردىن يولداشقا بۇتلانماڭ، يولدىشىڭىزدىن سىر ساقلىماڭ، يولدىشىڭىزغا يالغان گەپ قىلماڭ، بىر قولىڭىزنى ئارقىسىغا قىلماڭ. ھەر قانداق شارائىتتا راستچىل، سەمىمىي، پاكىز، لىۋەن ئايال بولسىڭىز، سىزنىڭ خاپىلىقمۇ تارتمايسىز، بىر ئۆمۈر يولدىشىڭىزنىڭ ئالدىدا، ئۇرۇق-تۇغقان، قېيىنئاتا-قېيىنئانىڭىزنىڭ ئالدىدا ھۆرمىتىڭىز بولىدۇ. ئۆزىڭىزنىڭ ھۆرمىتىنى ئۆزىڭىز ساقلايسىز، بالام. راستچىل بولۇڭ. ئەڭ بىرىنچى ئائىلىلىك ئىش راستچىللىق. يالغان گەپ ئاقمايدۇ. بىر قولنى ئارقىسىغا قىلىش، ماۋۇ ئەردىن يوشۇرۇن. ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ھەر قانداق شارائىتتا ئۆيدىلا بولىدىكەنسىز، قازان قاينىسۇن. ئۇ ئۆيدىكى مېھرى-مۇھەببەتكە دەپ ئېيتقۇسىز بولىدۇ، قازان قاينىغان ئۆي جۇمۇ، بالام، دەپ قويدۇم. ئۇنىڭدىن كېيىن ئۆزىڭىزمۇ چىرايلىق، پاكىز يۈرۈڭ. قېيىنئاتا-قېيىنئانىڭىزنى، يولدىشىڭىزنىڭ ھەدە-سىڭىللىرىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى قاتتىق ھۆرمەت قىلىڭ. ئىشىكتىن بىر ئادەم كىرگەندە يۈگرەپ ئالدىغا چىقىپ كۆرپە سېلىڭ، دەرھال جوزا قويۇڭ، بالام، بولامدۇ؟ ھەر قانداق شارائىتتا ئىللىق چىراي بىلەن، كۈلۈمسىرەش بىلەن تۇرۇڭ. ئاپىڭىزنى، دادىڭىزنىمۇ تاشلىماڭ، بالام. بولۇپمۇ مومىڭىزنى. مومىڭىز سىزنى ناھايىتى تەستە باقتى، بالام. دادىڭىزمۇ سىلەر ئۈچۈن قىلمىغان ئىشلىرى قالمىدى، سىلەرنى ياخشى باقىمەن، ياخشى كۈنگە ئېرىشتۈرىمەن دەپ. سىزنى مۇشۇنچىلىك چىرايلىق تويلارنى خېلى-خېلى ئادەم قىلالمايدۇ. دادىڭىز قوش قازانلارنى ئېسىپ ئاش قىپتۇ. ھېچقانداق يەردە قوش قازان ئېسىلمايدۇ، بالام. بۈگۈن بىر كالىنىڭ گۆشى تۈگىدى، مېھمانلارغا يېگۈزدى. ھەممىسىگە ئىقتىساد كېرەك. دادىڭىز پۈتۈن قان-تەرنى سىزگە تۆكتى. شۇنىڭغا لايىق ئادەم بولۇڭ. ھاۋتاخۇن ئائىلىسىنىڭ قېنىنىڭ گېنىگە لايىق ئادەم بولۇڭ، بالام. جۇمۇ، بولامدۇ؟ ھە، پۇلنى بۇزۇپ چاچماڭ. ئىقتىسادچىل بولۇڭ. ھە دېسە كۆرگەنلا نېمىنى ئېلىپ، ئەر قونۇرغاننى لاجىتۇنغا تاشلىماڭ، بالام. ھەممە نېمىنى ھېسابلىق، چىرايلىق، ئىقتىسادچىللىق بىلەن بىر تىيىن بولسىمۇ ئىقتىساد قىلىڭ. ئەڭ ئاخىرى دەيدىغان ئىشىم، ئائىلىڭىزگە سەمىمىي بولۇڭ. شۇ چاغدا خاپىلىق تارتمايسىز. راستچىل بولۇڭ. بىر قولىڭىز ئارقىسىدا بولمىسۇن. بولامدۇ، بالام؟ ئەمدى قالغان گەپنى بېرەي دەسۇن. ئەمسە ھەممەيلەنگە رەھمەت. تىلەكلەرنى تىلەپ بەردىڭلار. ياخشى گەپلەرنى، ياخشى تىلەكلەر سۆزلەپ بەردىڭلار. ساباھەت دوستىمىزنى بىز قېيىنچىلاپ ئاچىقىۋالغان بولساق. ئېچىقىڭلار، بالام، رۇخسەت. رەھمەت سىلەرگە. ئامان بولۇڭ، بەختلىك بولۇڭ.